ça, là. Tu peux le dire, moi aussi, ce que c'est, le toc-toc, là. Il y a eu des rebours, c'est un peu bien. Il y a eu des rebours. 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 Il y a لا شو فكرت؟ نعم. يا ترى مشي وادو كا. أبو الله بيجي منو بعد؟ نبيت يا كا. تات. بس بس بابي يولي غافش تني. تات. أبو يلا كنا. كويس تعبت بيتنام. نوش كل ما أنت عندي. خان بيا. صار نتسبب ستات كتو